أرسط زينة إثيوبيا لوالوينتان زدفروا أحفرا مليسا كبلو كدما مصر أبي أحمد بلسا يونيفرسيتي مكلخال هاجر إثيوبيا تكال سراويت مكلخال نمزمان زخلو سراحتي يسرح مهلاو حبيرو وصاي وقننا زي بلو عالم لخاوي حايلي السودان نخوافر والدحورات من قستات حديث أديس أبا كابز مدبرو استوديو ETB عزوز سلامتنا تقبلوا كبرات تخاتلتي نساعات زتدالو زيناتات حزنا لكم قريبنا لنا مسيناتات جيتات شالو مساهم كسنحي سناي مكتال كخنا لكم تمنيتيو دحرز حصار مسغاغريت كنراخبينا مادي زينا ETB تقرنيا جميرالو بحصرت زيناتات كنجمرنا سناي مكتالنا كخنا لكم حزون تمنيتنايو إثيوبيا لوالوينتان زدفروا حفيرا مليسا يكبلو قدما منستر أبي أحمد قليصام اتوم قدما منستر محبراو ميديا قصوم ابز محلالف وملختي إثيوبيا زبل شم كابتنتي كساب لومي بقتا مسكبري عزيزكا مركبنا نصنتن تتححزو يلوم إثيوبيا زبنات لوالوينتا حليا كام مصنح بتوسخي أبلع زخنت هاجر ورار فصما كم زي تفلت أزخاخرام يخون برلو على ونتان زدفروا أحفرا مليسا كتملسونيا زبلو زيدما بحبراو تصعر دك از صنعيو كبلو قليصم لو على ونتنا حلينا من بارنا يخرعنا ناي جزات لو على ونت نبينو دو كم زي بالجن تردينا لنا لو على ونت كل ما دايك خونا لو ناي مقبي لو على ونت ناي تكنولوجي لو على ونت ناي بجت لو على ونت نيلو على ونت هاجر بصنعات دو زبليوم زوم عودتات لو على ونت نمتنخار حدوش عينة حربينات يدليو ناي بهراوي حربينات ناي بهراونت حربينات أبزتت أيشلو سرح كله ناي إثيوبيا كل ما داولو على ونت نمخبار مسواتنت جيزي فلتت جنزبن قلبتن مخفاليو هاجر بدك كتهنسن كتحلونيا كبلو قدما منستر أبي أحمد قليصام لوالونت برهات اندمن زحلو يكبلو مكتل قدما منستر تمسجن طرنه قليصام موزيم ساينس معلت لوالونت مسات غيرو ابستدالو مدرخ ميت مدرز زسمعو مكتل قدما منستر تمسجن طرنه لوالونت برهات اندمن زحلو صقا مخانو حبيرم نطنت هاجرن دوبن كمون كبري وغن محلاو زكال بمسواتنت دميلم لوالونت بوليسي قطبام فلتت تكنولوجي بجت مخبار زكال بمداي صعرن رهات المخانو ملاخيتم إثيوبيا زمنات لوالونتات حليو نخنبر كبر مسواتنت هيوت نزهابون دمو مفسيسوم اكالوم نزغبرون كلهم جغانو كبري يقبؤم يكبلو توم كتل قدما منستر ارديوم معلتي لوالونت اب موزيم ساينس خبيرو علوم معلتي لوالونت حبر كل مداو لوالونت بزبل تيما اب موزيم ساينس ببانال زته خبيرو ابتي سنه سرعه مخبار مكتل قدما منستر تمسجن طرونه منستر مكلخال انجينير عائشه محمد منستر قدات وصاي امباسادر تاياز قسلاسي منسترات لعلو تحلفت صرح تكالات صتان دحننتن كمون صاوعت تغبرلو ماغاش ترخيبم ابتي بانال زته مخفتي مدرز اسمعوا منستر قدات وصاي امباسادر تاياز قسلاسي ኢትዮጵያ ንዘበናት ዝጸንሐ ናጽነትን ሉዓላውነትን ካብ ባዕላ ብተወሳኺ ንኻልኦት ዝተረፈ ታሪክ ሉዓላውነት ኣለዋ ኢሎም ኣብ ዓድዋ ዝተመዝገበ ሉዓላውነት ናይ ምኽባር ሕዚ እውን
مدقام كل مدايو لعلاونت نكخبر كل زيغ استواصو كغبر تثبيت كم زغبرلو توم منستر غدات وصاي غليصوم تلواواطي ابوش زخونه عالم بزي زخونه طالقاتاونت لعلاونت مخبار يدلي زبلو امباسادر تاي اسقسلاسي دردر قدب حداسه قالسي دبلوماسي مرايا لعلاونت هاغرن ولدن يلوم علم لخوم تحبارن هاغراو لعلاونت ميزاناونتو محلاون كم زدليون تزاريبهم ኢትዮጵያ ናብ ዝተማልአ ምምሕያሽ ማክሮ ኢኮኖሚ ትግበራ ምእታዋ ታሪኻዊ ውሳነ እዩ ዝበሉ ቶም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሉዓላውነት ናብ ኩለ መዳያዊ ንምዕባይ ብጽሒት ክህሉ ኢሎም ኩሉ ዜጋ ኣብ ወተሃደራዊ ኢኮኖሚያዊ ኣብ ውሕስና ምግብን ዓውዲ ዲፕሎማስን ኩለ መዳያዊ ሉዓላውነት ንምርግጋጽ ክሸባሸብ ከም ዘለውን ኣረዲኦም سراويت مكلخال هاجر كبور هيوتو بزي سسع بمسواء هاجر نخطقصلنا غبره كم زركب ليتنال جنرال علمشت دغفي غليصام سراويت مكلخال هاجر هيوتو بزي سسع بمسواء هاجر نخطقصلن كتبرتعن እና غبره كم زركب أمخاري لعلوا إتماجر شوم فيدرين حلفي أمرار حتوخسين ليتنال جنرال علمشت دغفي تزاريبام ليتنال جنرال علمشت دغفي نزيز بلو موزيوم ساينس أبستخبره معلتي لو علاونتيوم لوعلاونت نسراويت مكلخال زلو ترجم لعلم خانو زغلصو ليتنال جنرال المشد دغفيم دوب لوعلاونت حنت هاجر نمخبارن لوعلاونتا نمحلاون لعول مسواعتነት تخفيل يلوم اتي سراويت نمرغات سلام حزبي زخفل واغا بغنزب زي لكع مخانو تزاريبم سراويت مكلخال مسعطوات حيلتات ناكايدو زلو قالسي لوعلاونت حزبي نمخبار مخانوون اتوم ليتنال جنرال غليصوم اتي سراويت ኢትዮጵያ بوشطن وصان حيلتات متقعتي نمكلخالن لوعلاونتان مخبارن كموترو مسواعتነት ناخفله كقصلو يلوم لوعلاونتنا بعصمتنا እንደምናን كنخبرينا كبلون ليتنال جنرال علمشت زاريبم كبل صبصاب مسارحتنا سولومون ابغاز املاخيتلهم أجلجلوت كوميونيكيشن منجستي معلتي لوعلاوينت سلسته باغمين عملكيتو ملختين كعبس حكومة محلاليفهم أتي علت هبرن كل مداول لوعلاوينت بزبليو تخبيرهم أجلجلوت كوميونيكيشن منجستي أبز محلاليفو ملختي إثيوبيا لوعلاوينتا بدمنا عصمنا صنعهم زنبرو جغانو هاجر كم زخونت غليصهم غزاتها وحدنتان ناصنتان حليام بعداو غزاتين وررتين أحفيرا بناصنت زنبرت هاجريا زبلتي أجلجلوت لوعلاوينت دوب بمخبار طرح غزاتها وحدنت كم زي يحلهم غليصهم برغص لوعلاوينتنا حلينا منبارنا يخرعيو ناي غزات لوعلاوينت نمينو دو كم زي يبل جن مردا أقداسيو مسبلم لوعلاوينت كل مداي كخون على وكبل أسميرلوم دقيمو ملا إثيوبياويان انكوا نسلسته باغمين معلتي لوعلاوينت بسلام ابصحكم كبل أجلجلوت كوميونيكيشن منجستي ملختي أم حلاليفوم معلتي لوعلاوينت بزتفلاليو كللاتي إثيوبيا تخبيرو علم سلسته باغمين بمعلتي لوعلاوينت تسيمه اب كلل سيداما غامبيلام بيشانغول غموز حرري صومالي حويسو أو أديس أبان كالوت كتماتاتن بدموق تخبيرو علم هبر نكل مداوي لوعلاوينت بزبل مري حسابيو تي معلتي زي تخبرم أب لوطي معامتات لوعلاوينت إثيوبيا زي تفتاتنو صقمات بمصوار حدنت لوعلاوينتنا هاجر نمصنع استسرحو سراحتات بمزخار نتخبر زركب تخون رئسان محدار كلاتون معلتي لوعلاوينت ملكيتهم ملختي أم حلاليفهم أب أديس أبابام شمونت 237 منبري أبايتي نعقم دخوماتن سب وعلتا حجرن تواهيبهم من محدار كتما أديس أباب بمخنيات حدش عمت أب سفلاليو كفلة كتماتات زهانسو شمونت 237 منبري أبايتي نعقم دخوماتن سب وعلتا حجرن نبرتي أم حلاليفهم كنتبا كتما أديس أبا داني شابي كم زبلهم أبوشت حتصير وان تهانيسهم نبرتي كمونغوز تم حلالفو أبايتي منسير سرحان كيلتن أب كفلة كتمايكا زهانس 54 أبايتي يركبوهم
بتوسخون أب كفلة كتما نفاس سلك لافتو باستفلاليو سبهابتي حدم يتين شمونتنا بايتي أب كفلة كتما ردا بفاونديشن عبداللطيف عمر وي أميبارا جروب 30 كلتنا بايتي مهنا صوم تقيسن تنكتبا نبرتي حدوش عمد بحدوش تسفا نخجمرو لعلا استواصون زبركتو تكالاتن قنوعات سبهابتن مسغانا قريبا حدوش حقوس بحدوش تسفا حدوش زمن انت مصء ببرهان تسفا عم بباي دمق دمو قرز يخون زمن بزمن انت تكا بفلاي ايتبي تقرنيا حقوس في الشخطان حيزو نقزانا دبخ يبل حدوش عمت حدوش نكخون استفلاليو مدلوات زازيمو ناباخم كقربيو اب استفلاليو مدلوات ايتبي تقرنيا فرياتكم انقلقالتكم نقتفالطو تعدمكم اللهم ايتبي تقرنيا انكو نكلتشحن 10 شعاتن ابصحكم ابصحنا يبل رحوس حدش عمد ايتبي تقرنيا حدش زمنا يسمرنا برو تسفنا بحاجوز كيرو سلام تمنا نتاع عمد دقانينا كاب تلفزيون ኢትዮጵያ በቀጥታ ፈንዋ መከታል ማድ ዜና ኢቲቪ ትግርኛ ኹም ትርከቡ ክቡራት ተከታተልቲ መርጽኩም ስለተከታተሉና ነመስግነኩም ሕዝቡን ምሳና ጽንሑ ብዝርዝርና ብዝሐረናዮም ዜናታት ክንሰግሪና ዩኒቨርሲቲ ምክልኻል ሃገር ኢትዮጵያ ትካል ሰራዊት ምክልኻል ንምዝማን ዘኽእሉ ስራሕቲ ይሰርሕ ምህላው ሓቢሩ እቲ ዩኒቨርሲቲ ተማሃሩ አባላት ሰራዊት ምክልኻል ኣብ ምፍራድ ሂቡ ይሰርሕ ከም ዘለውን ገሊጽሎ ሰላም ምዕሳልና ሰርሕ ዝርከብ ሰራዊት ምክልኻል ኣብ ዝኾነ እዋን ሉዓላውነት ሃገር ንምኽባር ድሉ ምዃኑ ተገሊጽሎም ቴድሮስ አለማዮ አዘራሪብዎም ኣሎ ዳሃብያሲን ተወሳኺ ሒዛላ هاجر لؤلاؤነታ ተሐልዩ በኩለ መዳይ ዓውድታት በቁጠባ ብልምዓት በማሕበራዊ ጉዳያት ክብን ክትብል ዝተፈላላዩ ሰብ ዝጽሕ ዜጋታት ዘለዎም እጃም ልዑል እዩ ብፍላይ ኣብ ዓውድ ምክልኻል ሃገር ዝርከቡ ምክልኻል ሰራዊት ድማ ሃገር ብጸላኢ ንኸይትጥቃዕ ለይትንቀፈን ዘብዒ ደው ኢሎም ይርከቡ ዩኒቨርሲቲ ምክልኻል ኢትዮጵያ እውን ምትካል መከላኸሊ ሰራዊት ንምዝማን ዝተማሃሩ ፍልጠቶምን ህይወቶምን ንሃገር ዝኸፍሉ አባላት ኣብ ምፍራይ ከም ዝርከብ ኣብ ዩኒቨርሲቲ መከላኸሊ ኢትዮጵያ ሓላፊ ቤት ጽሕፈት ሌተል ኮሎኔል መስፍን ይገልጹ የኢትዮጵያ መከላከያ ዩኒቨርሲቲ እንግዲህ ራዕይና ተልእኮዎች አሉት ዩኒቨርሲቲ ምክልኻል ኢትዮጵያ ራዕይን ተልእኮታትን ዘለዎ እዩ ሒዝዎ ዝተልዓለ ራዕይ ኣብ መጻኢ 2023 ካብ ኣፍሪካ ምሩጻት 3 ዩኒቨርሲቲታት ውሽጢ መታዊ ነዚ ንምዕዋድ ድማ ናይ ባዕሉ ትልሚ 10 ዓመት ተሊሙ እናሰርሐ ይርከብ መንግስትን ምክልኻልን ዝሃበና ለውኽቶ ኣሎ ምምሃር ምስትምሃር ስራሕቲ ምርምር ማሕበረሰብ ዝረብሑ ስራሕቲ እውን ኣለዉ ብፍላይ ንትካል ምክልኻል ንምዝማን ግቡኣት ዝኾኑ ዝተምሃሩ ኣባላት ሰራዊት ህይወቱ ፍልጠቱ ንሃገር ዝኸፍል እናፍረየ ዝርከብ ዩኒቨርሲቲ እዩ እቲ ዩኒቨርሲቲ ዝተፈላለዩ ስራሕቲ ኣብ ምስራሕ ዝርከብ እንትኸውን ብፍላይ ሰራዊት ምክልኻል ኣብ ተለዋወጡ ኩነታት ብዝተደለየ ኣንፈት ከም ዝንቀሳቐስ ዝገለጹ ኣብ ዩኒቨርሲቲ ምክልኻል ኢትዮጵያ ምክትል ኮማንደር ምርምር ስግግርን ቴክኖሎጂ ኮሎኔል ዶክተር ሚኒሊክ ዋለ እዮም ዋነኛ የሰራናቸው ቅድም እንዳልኩ የመድፍ 122 ሚሜ መድፍ ሞቢሊቲውን ጨመርነ ማለት ዋና ሰራሕናዮም ስራሕቲ 122 ሚሜ መድፍ ሞቢላት ሙሳኽ ማለት ሰራዊት ዝተዓጠቆም ዕጥቅታት በኃይል ሰብ ብጉተታ ዝነበሩ ኣብ ኦራሊና ጌርናዮም እዚ ድማ ሞቢሊቲ ዝውስኽ እዩ ሰራዊት ኣብ ተለዋዋጭ ዝኾነ ኩነታት ጸላኢ ናብ ዝደለናዮ አንፈት እንዳንቀሳቀስና ሰራዊት ኣብ ልዕሊ ጸላኢ ላዕለዋይነት ንኽህልዎ ልዑል እጃም ዝጻወት እዩ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ሃገር ሰላም ንምዕሳል ብዕቱብ ዝሰርሕ ዘሎ ሰራዊት ምክልኻል ሃገር ኣብ ዝኾነ ኩነት ሉዓላውነት ሃገር ንምኽባር ሰራዊት ምክልኻል ሃገር ድልው ከም ዝኾነ እዮም ወሲኾም ዝገለጹ እንግዲህ የመከላከያ ሰራዊት አሁን ያለበትን ሁኔታ እንረዳለን ሰራዊት ምክልኻል ሃገር ሕዚ ዘሎ ኩነታት ርዱይ ኣብ ዝተፈላለየ ከባብታት ሃገር ሰላም ኢትዮጵያ ንኽኽብር መስዋዕትነት እናኸፈለ እዩ እዚ ሰራዊት እንኳዕ ናብዛ ኣብቅዖም 2017 ሃገር ሰላም ዝኾነሉ ኢለ ይምንም ተዘይኮይኑ ግና ሉዓላውነት ሃገርና ብዕጽምትና ዝመጽእ ሓይሊ እናፈሸልና ከም ንምልስ ሓሲብና ክንሰርሕ ኣለና ህዝቢ ኢትዮጵያ እውን ኩሉ ማእገር መከላኸሊ እዩ ሎሚ 3 ጳጉሜን መዓልቲ ሉዓላውነት ብዝተፈላለዩ ምድላዋት እናተኸበረ እንትኸውን ብፍላይ ዋጋ ከፊሎም ኢትዮጵያ ንኽትቅጽል ንዝገበሩ ሰብ ታሪኽ ብምዝካርን ሕብሪ ንኹለ መዳው ሉዓላውነት ብዝብል ሓሳብ እናተኸበረ ይርከብ
ሃገራዊ መርድዳእ ምፍጣር ቀጻልነት ዘለዎ ሰላም ከምጽእ ዓቢ ተስፋ ዝተነበረሉ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ መድረኽ ዘተ ምትእኻብ ከተማ አዲስ አበባ ሐዊሱ ኣብዚ ዓመት ብርክት ዝበሉ ስራሕቲ ምውጋኑ ይፍለጥ እዩ። ሙሉ ብርሃን ግርማይ ተወሳኺ ሒዛላ ሕቶታትን ኣፈላላይ ሓሳብ እንተሉ ብዘተ ናይ መፍታሕ ባህሊ ፖለቲካ ብዘይ ምንባሩ ኩናት ኣብ ኢትዮጵያ ብተደጋጋሚ ክፍጠር ክኢሉ እዩ። እዚ ድማ ዜጋታት ዋጋ ንክኸፍሉ ምጣነ ሃብቲ ሃገር ናብ ድሕሪት ንክምለስ ምኽንያት ንምዃን ክኢሉ እዩ። ከምዚ ዓይነት ምንቅስቃስ ስራሕ ዘሉ ምክብባር ኢሉውን ሰላም እንተሉ ጥራይ እዩ። ኣብ ኢትዮጵያ ፍታሕ ዝደልዩን መልዓል ኣፈላላይ ዝኾኑ ጉዳያት ካብ መሰረቶም ንምፍታሕ ብዝብል ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ተጣይሹ ናብ ስራሕ ኣትዩ እዩ። 11 ኮሚሽነራት ዝሓዘ እቲ ኮሚሽን ኣሳታፍነት፣ ግልጽነት፣ ተኣማንነት፣ ምክብባርን ምክኣል፣ ምኽንያታውነት፣ ገለልተኝነት ዝምራሐሎም ደንብታቱ እዮም። ግልጽነት፣ ተኣማንነት ያለው ፕሮግራም ይህንን ነው ያየው። በቃ ግልጽን ተኣማንነትን ዘለዎ ፕሮግራም ምዃኑ የተዓዚበ ግልጽ ዝኾነ ህዝቢ ዘሳትፍ ዝተፈላለዩ ሓሳብ ህዝቢ ብተኣማንነት ዝእክብ ናጻ መድረኽ የተዓዚበ ብሓባር ናይ ምርኣይን ምዝታይን ባህሊ ንፈለማ እዋን የርየ እንመካከር ምንድነው ነገሩ እስኪ እንመካከር ይፈታል ችግሩ እንነጋገር በሎ እንስማማ ከሩቅ አይመጣም እኛን ያስማማ። ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ፈላማይ አጀንዳ ናይ ምትኻብ መድረኹ ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመት ወርሒ ግንቦት ኣብ ከተማ አዲስ አበባ ዝጀመረ እንትኾን ሰላም ሒዙ ዝመጽእ ሓድሽ ምዕራፍ ይክብሉ ተሳተፍቲ መድረኽ ኣብቲ እዋን ርእይቶም ሂቦም እዮም። በአገሩ ተከባብሮ መኖር የትም ቦታ ላይ የትም ብትሄድ የትም ምድር ላይ በኢትዮጵያ ምድር በፍቅር የምትኖርበትን ቀን ይናፍቃል። ኣብ ሃገርካ ተኸባቢርካ ምንባር ኣብ ኩሎም ከባቢታት ኢትዮጵያ ከይድካ ብዘይ ዝኾነ ጸገም ምንባር ከም ዜጋ ይናፍቕ እየ። ነዚ ድማ ኩሉ ኢትዮጵያዊ ዝፈልጦ ጉዳይ ብምዃኑ ዘተ ኣድላይ እዩ። ሓወይ እንታይ ጉዳይ እዩ ኣኾሪካ ኢልካ ብዘተ መፍታሕ ዝሕጉስ ጉዳይ እዩ። ሃገራዊ የምክክር ሂደት በዚህ ሁኔታ ሃገራዊ ከይዲ ዘተ ብዙ ሁነታት ምጅማሩ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ሓድሽ ጅማሮ እዩ። ሓድሽ ዘብሎውን ቅድም ክብል ንዑ ንዛተ እንተይኮነስ ሓግዘኒ እንቃተል ዝብል አካይዳ እዩ ነይሩ። መንግስቱ ብዙ ነገሮችን ያቅፋል እሱ እንዲታይ መንግስቲ ብርክት ዝበሉ ነገራት ይሓቁፍ እዩ። ነዚ ንምርኣይ የኽእለናውን እዩ። ታሪክን ኣገላለጻ ታሪክን ኣጓኒጹና ክሳብ መቀታል በፂሕና ዕድል ህዝብና ዘበላሸውና ኣለና። ነዚ ንምፍታሕ ይሕግዘና እዩ እዚ መድረኽ። ቀጻልነት ዘለዎ ሰላም ሓድነት ዜጋታት ከም ዝፈጥር ዓብይ ተስፋ ዝተነበረሉ ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ኣብ ከተማ አዲስ አበባ ዝነበሩ አጀንዳ ናይ ምትኻብ መድረኽ መዛዘመ ኣብ ሲዳማን ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ከምኡውን ኣብ ምምሕዳር ከተማ ድሬዳዋ ተመሳሳሊ መድረኽ አሳሊጡ እዩ። ሂደቱ በጣም ጥሩ ነው። እኔ የምለው ይሄ ነገር እቲ ከይዲ ብጣዕሚ ጽቡቕ እዩ፣ ግን ድማ ክጅመር ኣብ ዝነበረሉ እዋን ኣይተጀመረን። ብጣዕሚ ጸኒሑ ከም ሃገር ጸገም ዝፈትሕ መድረኽ ብምዃኑ ከዓ ሕጉስ እየ። ከወረዳ ቀጥሎ እስካሁን ክልል ደረጃ ላይ ማህበረሰቡ አጠቃላይ ሃይማኖት፣ ብሔር ካብ ወረዳ ክሳብ ክልል ንሕብረተሰብ ብሓፈሻ ሃይማኖት፣ ብሔር፣ ጾታ እንተይፈለየም እናሳተፈ እዩ ዘሎ። እዚ ዓብይ ተስፋ ዝህብ እዩ። ንሕና እውን ብናጽነት ሓሳብና እናሃብና ኢና ዘለና። ስእነት ሰላም ብፍላይ ንደቂ ኣንስትዮን ንመናእሰይ ከምኡውን ንህፃናት ከቢድ ዋጋ ሒዙ ዝመጽእ ብምዃኑ እቲ ዝተፈጥረ ዕድል ተጠቒሞም ሓሳቦም ይህቡ ምህላዎም ተሳተፍቲ መድረኽ ዝኾኑ ነበርቲ ድሬዳዋ ገሊጾም እዮም። ልጆችን ይዘህ ከአንድ ቦታ ወደ አንድ ቦታ ሙቭ ማድረግ ልጆች ይቸገራሉ። ህፃናት ሂዝካ ካብ ሓደ ቦታ ናብ ካልእ ምኻድ የጸግም እዩ። እቶም ህፃናት ናይ ምዕባይ ዕድል ኣጋጢምዎም እንተዓብዮም ናብ ተዝቕጽል ኩናት ዝኣቱ ንሶም እዮም። ስለዚ ብቐጥታ ኾነ ብተዘዋዋሪ ተጎዳእቲ ንሕና ኣዴታት ኢና። ስለዚ ዘተ ንልመድ፣ ሰላምና ንሓሉ። በዘመናት የነበረው የወጣቶች ጥያቄ
أبا زمنات زنبرة حتو مناسي كتساب حزي متيو لموون منسي مسوعتنا خفليم نزي كابا مسروتون مدفع مناسي تساتف تزقبرة هاقراو مردد مفتار الامو زخوانا كوميشن بمتياشون تساتفاي بمخاني حقوسيام عبي عدلونيم كم عدوا كريو زقبا عوتيوم كوميشن هاقراو زاته عبزس سالتوم أجندا نيمتخا مدرخ ما مهران محبرات سيبيك بارتات بوليتيكا ጉዳተኛታት አካል አቦታት ሃይማኖት ንቁሕ ተሳትፎን ትገብሩ ንምርዓውን ተኻኢሉ እዩ አጀንዳ ናይ ምትኻ መድረኽ ንኹሎም ክልላት ዘካትት ብምዃኑ ኣብ ዓፋርን ኣብ ክልል ትግራይ ከምኡውን ኣብ ክልል አምሓራ ምቹ ኩነታት እንትፍጠር ብቐጥታ ከም ዝጅመር እቲ ኮሚሽን ኣብ ዝሃቦ መግለጺ ኣፍሊጡ እዩ እንመካከር ምንድነው ነገሩ እስኪ እንመካከር ይፈታል ችግሩ እንነጋገር በሎ እንስማማ ከሩቅ አይመጣም እኛን አሞዳታም ዜና ወጻኢ ውግንና ዘይብሉ ዓለም ለኻው ሓይሊ ኣብ ሱዳን ንኽዋፈር ውድብ ሕቡራት መንግስታት ሓቲቱ ጉጅለ ሰማያዊ ውድብ ሕቡራት መንግስታት ዝለዓለ ሰብኣዊ ቅልውላው